नहमदुहु व नुसल्ली व नुसल्लिम अला रसूलिहिल करीम अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्नद-दीन इंदल्लाहिल इस्लाम सदक़ल्लाहु मौलाना अज़ीम। मुअज़्ज़ज़ सामीईन, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह, अल्लाह करीम ना बेहद शुक्र है कि जिस असा की फिर तौफीक अता फरमाई कि असा दीनी मालूमात हासिल करिए। और इंसान की जिंदगी ना सब तो अफसल तरीन लम्हा वो ही है जिस विचों अल्लाह और अल्लाह ने रसूल सल्लल्लाहु अलैहि वालिहि वसहबिहि व बारिक वसल्लम ने दीन पर चलने की कोशिश करे, समझने की कोशिश करे। तो हाज़रीन, उस हवाले नाल अज फिर हाज़र होए थोड़ी खिदमत भी किताब जी अस शुरू की सी अल-मिनाज अस-सवी, उसने विचों अज दूसरी हदीस अस जी शुरू करने गए हाँ। ये जी है फसल फिल ज़ुहद फिद दुनिया, फसलुन फिल ज़ुहद फिद दुनिया, यानी दुनिया तो बेरगबत होने ना बयान कि दुनिया की बेरगबती क्या है। और इस हवाले नाल जी ये हदीस पाक है, ये मुख्तलिफ किताबों विचों मिली है, जिसकी मिनाज सवी विच किबला शेखुल इस्लाम और बयान फरमाया है। मैं इसना फिर जरा अरबी विच इसने हमें परसों मतन जरा इसना कि अरबी ने भी जिस तरह मैं पिछली दफ़ा अर्ज़ की थी कि अरबी ज़बान की एक अपनी लज्जत है, उसके अंदर एक अपना सरूर है। तो कोशिश करसा पढ़ी तो इंशाअल्लाह फिर उस पर थोड़ी गल करसा, मुख्तसर जहा वक्त है। तो फिर उस तो बाद इंशाअल्लाह दुई जी दरस हो सी उस मजीद अगे फिर अस रोशनी पासा इंशाअल्लाह। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। रवा अबू हनीफा रज़ियल्लाहु अन्हु क़ाल हद्दसनी दाऊद अन उमर इब्न अबी ज़ाइदत अन इब्न उमर रज़ियल्लाहु अन्हु अन्न रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल अक़ल्लुन नास अतरकुहुम लिद्दुनिया अख़रजहु फ़ी मुस्नदिही। हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु तआला अन्हु फरमाने कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसहबिहि व बारिक वसल्लम फरमाया कि लोगों विचों, इंसानों विचों अक्लमंद शख्स, अक्लमंद लोग होन कि जिन्हां दुनिया नी मुहब्बत तो दिल की खाली करी गिंदा, और जेड़े दुनिया की मुहब्बत की ज़्यादा छोड़ने वाले हैं उन्हों की नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि वो लोग उन अक्लमंद। साढ़े मुआशरे विच अक्लमंद उसी आने जिहड़ा सब तो ज़्यादा है झूठ मारने वाला होना है, इल्ला माशा अल्लाह। सब तो ज़्यादा जिहड़ा धोखा देने वाला है ये बहुत सियाना है जी। सब तो ज़्यादा जिहड़ा लोगों की गुमराही पर बाने वाला उसी उसकी लोग अक्लमंद आखने। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस अक्लमंद ना जिक्र कर रहे हैं वो है कि जिहड़ा दुनिया की मुहब्बत की छोड़ी तो अल्लाह और अल्लाह ने रसूल नाल मुहब्बत करने वाला है, जिहड़ा हर वक्त हर लम्हे उसने फ़राइज़ व वाजिबात की पूरा करना है, हलाल और हराम नहीं तमीज़ करना है, बुराई तो बचना है, अच्छाई पर चलना है। और उसकी कोशिश होनी है कि बाकी लोगों की भी अच्छाई ना पैगाम दी है और दीन नी राह पर चलने नी एक दूसरे की वो मदद करने की कोशिश करना है। उसकी अक्लमंद आया गया, क्योंकि ये दुनिया जिहड़ी है ये फ़ानी दुनिया है। और जिला असा मसलन जिला पिछली दफ़ा हदीस पाक जिक्र किया सी कबर ना बयान सी, और कबर नी तकलीफ भी उस शख्स की ज़्यादा हो सी कि जिस इस दुनिया नाल मुहब्बत ज़्यादा की है।
اور نہ جانے وقت اسی وہ تکلیف ہو سی وہ سوچی میں 2 کروڑ نی کوٹھی بنائی سی، کوٹھی تو اتنے رہی ہے۔ اور سرکار میاں محمود رحمۃ اللہ علیہ فرمایا نا کہ ایک کھوگی آلڑا رہی سی بناندی، اجے نہ چڑھیا توڑ محمد ٹر گئی کر لاندی۔ اس آوا کہ جس مثلاً اتنا کوئی لکھ پاؤنڈ کی گڈی کھیندی بھی ہے، بیمار ہونا، موت قریب ہونی سی، نظر اشنا ہونا موت اشنی، کئی بار موقع بھی نہیں ملنا بندے کی، ایک دم فوری بندے کی فوتگی ہو جانی ہے۔ وہ لوگ پھر پچھتانے، کاراں دی محبت، مال و عزت ہو، جاؤ منصب دی محبت، دنیا دی محبت، بڑے بڑے مکان محلات انہاں دی محبت، یہ دنیا دی محبت ہی سے آ گیا ہے۔ دنیا نے جتنے انہوں نے اپنے معاملات تعلقات سب ساری دنیا کی محبت گنی جانی ہے۔ اس طرح یہ مطلب بالکل نہیں کہ دنیا تو تساں بے رغبت ہوئی جو مثلا تم بچیاں نے حقوق نہ پورے کرو، بیوی نے حقوق نہ کرو، نہیں، یہ عبادت ہے۔ اگر تم والدین کی خدمت کرنے ہو اللہ نے رضا نہیں خاطر کہ ماڑے والدین اللہ پاک نے ماڑے والدین بنایا، وہ عبادت لکھی جانی ہے۔ بیوی بچیاں نے تساں ضروریات زندگی پوری کرنے ہو اللہ نے رضا نہیں خاطر کہ اللہ اس بیوی کی ماڑی زوجہ بنایا ہے، ماڑی ذمہ واری ہے اس نے حقوق پورے کرنا، وہ عبادت لکھی جیسی۔ اولاد ہے کہ اولاد اللہ پاک میں کی نوازی ہے۔ کچھ لوگ ایسے جنہیں کی شادی کی 30 40 سال ہونے اولاد نہیں ہونی، اس رب نے راز بندہ نہیں کچھ دسی سکنا، لیکن اگر تساں کی اولاد ہے تو اللہ نے فضل ہے تساں پر، اللہ نے کرم ہے۔ اس اولاد نہیں مڑی تساں اس نیت نال دیکھ بھال کرنے ہو کہ انہوں بچے نے اچھی تربیت ہے، اچھی ایجوکیشن ہے، انہوں کی خوراک اچھی ملے، انہیں ماحول اچھا ملے، اچھے معاشرے جو اچھے انسان بنن، اچھے مسلمان بنن۔ اگر اس تربیت کرسو اس انداز بھی تو یہ عبادت لکھی جیسی۔ دنیا نہ مثلا بے رغبت ہونے کا مطلب یہ کدے نہیں کہ مثلا بچیاں نے حال چھوڑ دیو۔ کچھ لوگ ساڑے ہونے کوئی وہ بالکل ایک قسم نہ سمجھو کہ ربانیت اختیار کری کنے آ، والدین نے حقوق نہیں پورے کرنے، اولاد نے حقوق پورے نہیں کرنے، بس تسبیح چاہیے اللہ اللہ کرنے نہیں پڑے، وہ بھی اچھی بات ہے، لیکن اسلام بھی جڑا رہبانیت نہ تصور نہیں ہے۔ بس دنیا وچ رہو، دنیا روزگار بھی کرو، رزق حلال بھی کماؤ، اپنی اولاد نے بھی تساں دھیان دیو، انہوں نے ایجوکیشن پر دیو، والدین کی خدمت کرو، بھیناں پرانے حقوق پورے کرو۔ یعنی کہ یہ حکم ہے۔ بے رغبت تو مراد ہے کہ جلے تساں ہر چیز تو کٹ آف ہوئی کری، جہاں کمے پر لگی پڑے ہو، پیسے نے بزنس بنانے شروع کری دیتے اور نہ نماز پڑھی، نہ عبادت کی، نہ زکوٰۃ دیتی، وہ پھر دنیا کی محبت جب اپنے اندر راسخ ہونی ہے تو وہ خطرناک چیز ہونی ہے۔ اتنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عقل مند وہ ہے کہ جڑا زندگی اس دنیا پر اس طرح گزارا ہے کہ جس طرح مسافر ہونا ہے، وہ ایک دن اساں جانا ہے، اور جو رب نے حقوق پورے کرا ہے، عبادات پوری کرا ہے، ذکر اذکار کرا ہے، وہ عقل مند ہے۔ تو اللہ پاک اساں کی دین نی صحیح معنی چ معرفت عطا فرمایا، اور جو کہ اساں بیان کیتا اس پر عمل کرنے نی توفیق عطا فرمایا، اور دنیا نے بھی محبت تب ہی حلال ہونی ہے کہ دنیا چ محبت اس واسطے کیتی جائے۔ علماء فرمانے نے کہ دنیا کی محبت اس واسطے کرو کہ یہ دنیا وہ جگہ ہے جس جگہ پر تساں اللہ کی عبادت کرنے کا موقع ملیا ہے۔ جنت وچ نہ روزے فرض ہو سن، نہ نماز فرض ہو سی، نہ حج فرض ہو سی، نہ زکوٰۃ جڑی ہے واجب اور فرض ہو سی۔ جنت وچ رب نی رضا ہی رضا ہے، جڑے جنت چلے گئے رب راضی ہے انہاں پر۔ لیکن یہ زمین جڑی ہے نا، یہ وہ جگہ ہے، یہ وہ خطہ ہے، یہ وہ زمین ہے کہ جس جگہ پر تساں کی انسان کی بھیجیا گیا، کہ رب بھیجیا کہ اتھے اچھی تو مکی راضی کرو اس دنیا پر۔ وہ مثلا ایک بندہ اتنا ایمان نہیں آنا جنت جائیے اسی اللہ پاک میں تو کی مننا تو نبی کو مننا، وہ ایمان نہیں قبول ہونا گا۔ اس واسطے مومن نشان یہی ہے کہ دنیا پر زندگی اسلام پر گزارا ہے تو اللہ پاک سے موت ایمان پر پوری کرے، اور اللہ کی اس دنیا پر راضی کرے، اپنے بھیناں پرانے حقوق ادا کرے، رب نے حقوق ادا کرے، نبی پاک صلی اللہ علیہ وسلم برگا ہے کثرت نال درود و سلام بھیجا ہے، اور اچھا انسان بنی اس معاشرے چ اچھیاں یاداں چھوڑی تے جائے، اچھے کام کری تے جائے، پھر آخرت بھی اس نے خیر ہے، اس دنیا پر خیر ہے۔ وما علینا الا البلاغ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔